جتنے لوک محسن کی چاہنے آلے ہو، تساں واسطے ماڑا سلام۔ جتنے لوک محسن کی چاہنے آلے ہو، تساں واسطے ماڑا سلام۔ روزہ کھولنے توں 10 منٹ پہلے اک نویں قیامت ماڑے سرے پر اور ماڑی بچی اور ماڑے میاں نے سرے پر اک نویں قیامت آئی، جس نا تساں لوک اندازہ نہیں کری سکنے ہو۔ ساریاں لوکاں ویڈیو تکی ہوسی۔ سب توں پہلا سوال تے آ کہ جس بندے قرآن پاک پر ہتھ رکھائی تے مجرماں کی بحالی تے تسلی کیتی، اس نے کولوں اے سوال پچھیا جائے کہ او آخنا کہ فلور اپروں محسن نی باڈی لبھی، اس کی اے ہی نہیں پتا کہ باڈی کتھوں لبھی، باڈی کیڑی جگہ سی، فلور کیڑی جگہ سا۔ سب توں پہلی گل اے۔ دوئی گل اے کہ اس نے کولوں اے گل پچھو کہ تو سموٹ نے علاقے نا بندہ سے، گراں ساڑے نے علاقے نا بندہ سے، 5.5 مہینیاں توں بعد اج تو سارے مجرم کٹھے کری انہاں کی قرآن چوانا ہے، اس نے توں پہلے تو ساڑا انٹرویو کنے تے نہیں اچھی سکیا۔ اج کتنے پر بکیا ہے، کتنے پیسے کندے نی انہاں نے انٹرویو کنے آستے؟ اگر تہاڑا بچہ محسن نی جگہ مری جانا، تے تو انہاں مجرماں کی قرآن پر فیصلہ چاہیے یار۔ بڑا افسوس تہاڑے پر کہ تو کی خدا نا خوف ہونا، تاں تو 5 مہینے پہلے ساڑے کولوں انٹرویو کنے یار، جنہاں نا پتر مری گیا۔ تہاڑا اگر مری جانا، پھر تو کی پتہ لگا یار۔ میں قرآن پر ایمان رکھنی ہاں اور مسلمان ہاں۔ اے جڑے قرآن چانے پے، انہاں جواریاں، شرابیاں، نشئیاں کی کہہ پتہ ہے قرآن کہہ چیز ہی۔ جس لے موت سرے کھلتی وے، اس لے قرآن بڑی آسانی نال بندے چائی کنے۔ اس تو پہلے وی لوک چانے رہے، اس تو بعد وی لوک جھوٹے چاسن۔ اور دوئی ماڑی اے اپیل ہے انہاں اگے کہ انہاں کی آخو کہ اپنی ناپاک زبان اچوں بھرا نا لفظ نہ استعمال کرو۔ کیوں بلی اگی پر تیل بانے ہو ظالمو؟ ماڑے قاتل تساں ہو، تساں گھروں کھڑیا، تس قاتل ہو۔ تساں کی موت دسنی، تساں کی اگے سب کچھ دسنا۔ تساں اج 5-6 مہینیاں سوں بعد قرآن چائی تسلیاں دین لگے، اور جس بندے تساں کول تسلی کیندی، اس نے اچ خدا نا خوف کوئی نہیں۔ ماڑے اج وی مجرم ہی ہے، 100 سال تو بعد وی مجرم ہی ہے، جنہاں گھروں کھڑیا۔ اج اگر تسلی دینے، اس تو 5 مہینے پہلے کیوں نہیں تسلی دتی نے؟ اگر سچے سے تو محسن ٹہی پیا سا، اس نے نال حادثہ ہوئی گیا سا، اس کی اتھے چھوڑی تے نسی کیاں آئے سے؟ اور انہاں نی اپنی زبان نے بیان ہے، اسد جڑا بیان دینا ناپاک زبان آلا، اس ناپاک زبان آلے کی آخو کہ اے لفظ بھراؤ والا استعمال نہ کر۔ تہاڑا کردار سب دنیا جاننی، محسن نا کردار وی سب دنیا جاننی پی۔ تو اپنی اس ناپاک زبان نال بیان دتے عدالت اچ کہ میں اتھوں کا گڈی کیتی، روات آیا ہاں، روات تو گڈی کیتی، میں سر صوبے شاہ آیا، سر صوبے شاہ تو پاروں کار آئی سی، میں کارے اچ بہی پار چلا گیا، پاروں مڑی چی ساڑے گھرے کولوں گزری تے پھر گھر گیا۔ اج بیان تو دینا ہے، تہاڑا 5 مہینے 100 بیان بدلی ہوئی رہیا۔ ماڑے قاتل اج وی اے ہی ہے، 100 سال تو بعد وی قاتل اے ہی ہے جنہاں گھروں کھڑے۔ اگر قاتل نہیں سے، حادثہ ہوئی سکنا انسان نال۔ محسن فرشتہ نہیں سا، مگر نہ شرابی سا اور نہ انہاں جیہاں کرداراں، جس طرح انہاں نے کردار ہے، انہاں کردار نا مالک او نہیں سا۔ اس کی سب دنیا جاننی۔ اگر حادثہ ہوئی گیا سا، گھروں کھڑیا اس نے، کیوں نہیں ساڑے در فون کیتا نے؟ کیوں نہیں اس نی باڈی چائی نے؟ کیوں نسی تے گھر آئے اگر مجرم نہیں سے تے؟ ایک ہے آخنا میں عمرہ کراساں، تہاڑیاں جواریاں نے پیسیاں نا عمرہ اللہ کسے نے نصیب نہ کرے۔ تو کی سب دنیا جاننی۔ دوا جڑا داد بیان دینا، اس کی اے ماڑا پیغام آ کہ اسے بھانڈے چ کھادا ہی تے اسے چ موتریا ہی۔ اج دی تو آخنا اے ماڑا بھرا سا تے تو بھرا بنی تے ماری تے سٹی تے نسی تے پار چلا گیا ہے، تو بھرا سے؟ تساں بھرا نہیں ہوئی سکنے ہو کوفیو، تس کوفی ہو۔ جھوٹے قرآن نہ چاؤ، جھوٹیاں تسلیاں نہ دیو۔ اگر سچے ہونے ہو تو اسے ٹائم فون کرو۔ تساں اپروں لئی تے نسی تے چلے جانے ہو، ساری دنیا تساں نیاں ویڈیو تکیاں، اس نے آلے پاسے تساں تکنے ہی نہیں ہو۔ تس بھرا آخنے نے لائق ہو؟ کوئی شرم کرو اگر تھیا نے تے۔ تساں قاتل ہو اور قاتل رہسو قیامت تک۔ ماڑے قاتل اج وی تساں ہو، 100 سال تو بعد وی قاتل تساں ہو۔ تساں مجرم ہو جنہاں گھروں کھڑیا۔ اے جڑا قرآن چانا تے کلمے پڑھنا تے حجرہ شاہ مقیم آلیاں نی دینا پیا حوالے، اس نے کولوں اے گل پچھیا ہے کہ جھوٹیا، تو سب تو پہلا جھوٹ تے بولیا کہ میں ستا وا ساں تے می محسن گھروں اٹھی ٹھالی کھڑیا۔ قرآن اپر ہتھ رکھی تے وی گل آکھے یار نا کہ میں گھر ستا ساں تے می محسن ٹھالی کھڑیا۔ ترے دفعہ تو محسن دار فون چوکاں چوں کیتا۔ میں محسن نے کول بیٹھی سیاں۔ اس نے سو بعد تو اتھا آیا، اتھوں نال کنی تے گیا، اتھوں لوکاں کی آخنا سے میں گھر ستا ساں تے می ٹھالی تے کھڑیا نے۔ پھر اس تو بعد جتنے لوک محسن نے چاہنے آلے ہو، میں تساں کی اس تو پہلے نہیں دسیا، اس ماڑے پر پرچہ کرایا، اس ماڑے پر کیس کیتا، حق نے بے ظلم۔ میں رستے جانی سیاں پی، اس ماڑے کول اچھی تے گڈی روکی، میں اس کی گالاں کڈیاں، گڈی پیچھے دوڑیاں، اے نال بھرجائی کی کنی گچھی، اس ماڑے خلاف درخواست دتی، ماڑے گھر پولیس آئی، 4 بجے نا آرڈر کری تے گئی، 4 بجے پیش ہو۔ اس نے کولوں اے پچھو کہ تہاڑی گڈی کتھوں بھجی سی؟ سب جھوٹ بولنے، سب بکواس کرنے، اے مجرم ہے، اے انہاں یزیداں گھروں کھڑیا تے ماڑا پتر ماریا۔ میں اج وی آخنی آں، 100 سال تو بعد وی آخساں کہ ماڑے مجرم ہی آئے جنہاں گھروں کھڑیا۔ اگر مجرم نہیں سے، کیوں نہیں فون کیتا نے، کیوں نہیں باڈی چائی نے، کیوں نہیں ہسپتال کھڑیا نے؟ کیاں نسی آئی نے؟ نسنے نو ہوش تھیا سا، انہیں گھراں نو ہوش تھیا سا، انہاں نے او نہیں بھلے، ہوش گھر وی نہیں بھلے، رستے وی نہیں بھلے، سب کچھ انہاں نو ٹھیک سا۔ کپڑے بدلی کرنے آستے گھر چلے گئے سے۔ انہاں ماریا، انہاں مروایا، سب کچھ انہاں کیتا۔ داد کی آخو شرم کر۔ بھرا آخنے تو کی غیرت ہونی چاہینی۔ بھرا نا لفظ بہوں آسانی نال آخن جانا، مگر بھرا بننا بڑا اوکھا۔ اگر تس بھرا ہونے ہو تے مری گچھو اور اس نے نال ہی اتھے۔ او اتنا پاگل نہیں سا کہ تساں نو بندیاں کی نال کھڑی تس غلط کم کیتا تے او حادثہ ہوئی گیا تے شراباں پیتیاں، شرابی تے تس سے ہو۔ تساں ہی دین اسلام نا کہہ پتا یا دین اسلام کہہ چیز ہی؟ ہر بندہ اپنی جان بچانے آستے ہر حربہ کرنا۔ جتنے لوک محسن کی چاہنے آلے ہو، ماڑی تساں اگے اپیل ہے، ہر دو دیہاڑیاں سو بعد ماڑے نویں قیامت سٹنے۔ نہ ماڑا بھرا، نہ ماڑا کوئی ہور۔ میں خود کیس لڑساں اور خود عدالت ہی جاساں۔ ماڑی تباہی کیتی نے، ماڑا شہزادہ پتر ماری چھوڑیا نے، انہاں نیاں پوریاں نسلاں ختم ہوئی گچھن، پھر وی اس نیاں پیراں نی قیمت نہیں ہوئی سکنی۔ بڈھا پیو اس نا دلے نا مریض، جس کی روز دیہاڑا تنگ کرنے، پریشان کرنے۔ اے جو کچھ کیتا انہاں کیتا، جو کچھ ہویا انہاں نے پیروں ہویا۔ ماڑے مجرم ہی ہے وے، اک صفائی نہیں لکھ صفائیاں دین۔ پھر بڑا افسوس اس قاضی اپر کہ جس اتنی بڑی داڑھی رکھی، اتنا بڑا امام ہوئی، تے اے بیان دینا پیا جس کی پتہ ہی نہیں باڈی کتھا سی۔ کیڑے فلور اپروں باڈی چائی سی نے، باڈی نال چانے آستے گیا سا، اے قرآن چوانا پیا۔ اس کی کیڑے بندے اجازت دتی سی قرآن چوانے نی؟ اس نے وارث اساں آں یا او قاضی آ؟ پتر مری جائے قاضی نا، پھر قاضی کول پچھو کہ کتنا درد ہونا۔ تو اتھے نہیں اچھی سکنا سے، تو کی سموٹ کوئی نہیں پتا سا کہ جنہاں نے پتر مری گیا انہاں کول انٹرویو کنا۔ اج تو انہاں نے انٹرویو سدی تے کنا ہے، کتنے پیسے کندے نہیں، کتنے اچ بکیا ہے؟ خدا نا خوف کر، اللہ پچھسی ہے، اللہ حساب کنسی ہے۔ تو کی یہ ہی پتا نہیں کتھوں باڈی لبھی تے تو قرآن چوانا ہے۔ سبحان اللہ تواڑے پروں۔ میں تساں ساریاں لوکاں کی اے گل آخنی آ، جتنے لوک محسن کی چاہنے آلے ہو، محسن نے قاتل ہی آوے، انہاں قتل کیتا، انہاں گھروں کھڑی تے ماریا ماڑا پتر۔ ماڑے گھراں نی تباہی کیتی نے، ماڑے گھراں نی بربادی کیتی ہے، ظالمو قاتلیو۔ او ظالمو قاتلیو، کہ آخنے ہو ساڑا بھرا آیا وا، او نال قاتلیو۔ داد قاتلی۔ سارے ماڑے قاتل ہی گو۔ اللہ تساں ہی روزیاں نے مہینے وچ بایا۔ ماڑی دعا تے ماڑی فریاد نے۔ اللہ تساں نا بھلا کرے یزیدو، اسے بھانڈے چ کھادا ہے، اسے بھانڈے وچ پیشاب کری گیو۔ اس شہزادے کی ماریا ہے، کیا آخنے سی، اس نے گھرے نا نظام کون ٹورسی؟ او چھال نہیں مارنا سا۔ اتھے پولیس کتھے سی؟ آخری کال اسد نی لگی وی، اسد کیوں کیتی آخری کال؟ اس نے کول پچھیا جائے۔ ماڑے مجرم ہو تس، مجرم۔ سارے لوک، جتنے لوک محسن کی چاہنے آلے ہو، خدارا ماڑی مدد کرو۔ مکی انہاں سخت پریشان کیتا وا، سخت اوکھیاں کیتا وا۔ کڑی دواری بند دی تے بیان لگی۔ اس دواری چ او جیڑی لڑکی بیان دیوانے واسطے بھیجی نے، بند دروازی نے بیان دینی پی، بند دروازی نے۔ کتھا ہیاں او سیڑھیاں؟ اگر مڑی انہاں نے نسنے نی سیڑھی تھئی ہے، تے جانے نی سیڑھی کیاں نی؟ محسن اگر اتنے دوروں ٹٹھا، اس نیاں لتاں نہیں بھجیاں، اس نیاں باہاں نہیں بھجیاں، اس کی سرا چ پچھوں ماریا نے، پیٹا چ خنجر ماریا نے۔ ماڑا پتر ماری چھڑیا ظالماں۔ او ظالمو، تساں کی خدا نا قہر پیسی وے۔ او میں عزی نا پتر ماریا ہے وے۔ ساریاں لوکاں اگے ماڑی اپیل نے، جتنے لوک محسن کی چاہنے آلے ہو، خدارا ماڑی مدد کرو۔ خدا نا سوال نے، اے مکی تنگ کرنے نے، اے مکی تھانیاں چ کھڑنے نے، اے ماڑے پر پرچے کرانے نے، ماڑا منہ بند کرنے آستے۔ میں اس تو پہلے نہ بولی، چپ کیتی رہی ہاں۔ اس نے کولوں اے سوال پچھیا جا، جیڑا کلمے پڑھنا تے قرآن چاہنا، کہ کتھوں تہاڑی گڈی بھجی سی کہ اس نی ماؤ پر تو پرچہ کرائی آیا ہے؟ اے سب جھوٹ مارنے نے، سب فراڈ کرنے نے، شرابی نے، جواری نے، اے اڈو لانت نے، کوفی نے، کوفی۔ انہاں آخو مارو مکی۔ جیڑا بندہ محسن نے حق اچ بیان دینا، اس کی اے دھمکیاں دینے۔ اے اتنے بڑے شیر ہوئی گئے۔ تس لوک پچھو چاہنے آلے محسن کی، خدارا پچھو۔ ماڑی اپیل نے تساں لوکاں اگے، مکی انہاں سخت پریشان کیتا نے۔ ماڑا کوئی والی وارث نہیں نے، کوئی لڑنے آلا نہیں نے، کوئی دوڑنے آلا نہیں نے۔ ماڑی روزی وی کھسی کندی نے، ماڑا پتر وی کھسی کندا نے۔ انہاں کی سب کچھ بیرگے نا پتہ س نے۔ خدارا جس نے چ ایمان آ، جیڑا محسن کی چاہنے آلا آ، اس نے اگے ماڑی اپیل ہی، ماڑی مدد کرو، مکی اے سارے پریشان کرنے نے۔ اے ماؤ نا شہزادہ، اے کدوں لبسی مکی؟ کوئی چھال نہیں ماریس، کوئی حادثہ نہیں ہویاس، ماریا گیا محسن۔ ایک ہتھ بھجا، ایک پیٹا چ خنجر لگا، ایک سرا چ لگا، لتاں نہیں بھجیاں، باہاں نہیں بھجیاں۔ اے ظالم نے ظالم۔ اللہ سوہنے نے حوالے ہو۔ اللہ تساں ساریاں محسن نے سنگیاں دوستاں کی خوش رکھے، بھراں کی۔ مگر انہاں کی آخو اے گل کہ اپنی ناپاک زبان اچوں بھرا نا لفظ نہ آخیا اے ہن۔ تساں یزید ہو، یزید بھرا نہیں ہوئی سکنا۔